السلام علیکم تماشاچیان عزیز و ارجمند، سلام درود و ما را پذیرا باشید مخلصان برنامه هجوی شادانه. من و شاگرد ما قهرمان جان امروز آماده ایم که چند لحظه در لبان شما تبسم لبریز گردد. السلام علیکم مخلصان برنامه شادانه. خودت مایدی بلا تو شادانه ما یکم رفتگی نه من. ها قهرمان روز گذشته من به تو زنگ زدم. چی با تلفنی تو با غلاغلی آدمی بسیار. تو کجا بودی؟ بوزکشی بودی؟ استاد من توی همسایم بودم. یا که توی بودم. بوزکشی گفتم یک چی خاطرم برسید. چی بود است کنی؟ مردک سحر یک شنبه نزدیک آینه بیسته ناناری کریستال زنش کجا و مردکم بوزکشی با بوزکشی با галстуку костюм кати گفتم که галстуку костюм کتی بیای تو نمیخواد اونجا چوره بینی. خب بعد از 2 روز مردک لبای تیز галстуку کостюمتون پوشید. چی با؟ و اسبتون اونجا تلفن کرد. گفتید که غلاغلی گفتید توی گفتم همسایم توی کرد. خود از شهر کلین آورده است اینجا با هوای تقدیرات وای بعضا میشود که غیرت دیهاتی شهر به میفراد دخترک بعضا میشود که شهری دیهات ها بله کلینی مازی شهرم خوش قباق و خوش قرم قلم فرنم میکارم کلین چکتون دو زهرم کلینم آلوفته خانه و در نارفته هوا قشان آویزا خانه رو دل نگفته بگیری که نباشد اسمه یکی نباشد آینشان از سلام کرده زیبا باشد کلین دایم با ایفان گل زده خوراک بزن با مزه و لذتش مخور شد بگابم کردیم ترسیده از همسایش پرسیده کلین کردیم ترسیده از دوگانش پرسیده کلین کردیم ترسیده از همکاراش پرسیده کلین کردیم ترسیده گشتیم مکن لرزیده خب اطول من چی طوری که گفتم تقدیر رو پیشانه میگم. مثلا دختر دیهات به کلان شدگی تولد شدگی گشت از گشت لب میشد که شهر به کلین شده میبیاد عروس شده. حالا دختری غیر شهری میره به دیهات. حالا این تقدیر رو پیشانه است. توپ گفته که برید همشه مانیمو میگم لطیفه نفترین دارید می شما لطیفه نفترین کنی یک تا بچه خب نزدیک داداش به آمد تو خب دادا گفتم داداشم بچه گفتم من به پولتی گفتم پولتی؟ سونی داداشم گفتست که بچه‌م کنی کبزم پولی کاغذی همی یا تنگتی همی ولی بچه میدونی چی گفتم دادا گفتم همون تنگی کاغذ پیچونده تید بگم نکنم گفتم سلام علیکم دوستان قناش ما نازتامی سر کرده لطیفه یک دختر نزد استقاف ایستاده است هم تو رفتم دختری خسرو میبخشید این چی؟ لطیفه گفتم من کجاش بفهمم
من گفتم یک دختر گفتم اسکوپ استفاده است گفتم شروع کرد asta گپ زدن مردم فهمن یک دختر نیکوی خیالش هم نه خیر سالی بود تستم یک دختر نزد اسکوپ استفاده است خب هم تو رفتم گفتم دختری خوش رو گفتم میبخشید گفتم ساعت چند گفتم و هم گفت که 15 دقیقه سونی هم تو گشتم قهرمان هم تو این لطیفه نیدی آزرین ها این خودی خانت سوختگی تو نزدی کارمندی همون سوختار خاموش کنی با جوان سوخت گوسفند سوخت سوختگی با این دیازه نه این اولی دوامش هایده آخه من میدونم دوامش آخری نه تو من با لطیفه با این نقل کن لطیفه یک بچه نزدی داداش با موسو دادا آخه لطیفه گفتم نگفتم لطیفه گویی نگاه کن کنی خیر السلام علیکم دوستان عزیز ارجمند با یک دیه سیرک اومده سیرک وقتی رفتن انیختر سیرک نیمو باقی حیوانات وقتی رفتن زیبرا هست کو زیبرا همون خری رخ هست کو هوای از خاطرشان برآمده است مونده رفتن رئیس جماعت اومده است میبیند خر همه جاش رخ گفت سوار شوم میبرداشته باشد سوار میشد نزد چایخانه و رفته گشته میگردد میبیاد چی گفت است میدونید می چی گفت است این مارکش با این مارکدیا مرد کتابخانه میداره السلام علیکم خواهرم کتاب مرد شاهی زن هست میگفتموند و کتاب دارم که پیزو زده است فانتاستیکا نمیدیم نه لطفا شما این من نخندید منم نمیخندم الان اینش بخندید هم یک بچه نزد داداش با اومدسو دادا گفت خب همین گفت است توفلیم همین کفشم دریده گفت است یک تا کفش نو گرفتید من پشت مکتب روام گفت است خب داداش هم میدونی چی گفت است بچه گفت است انا کفش انی اکود گرفته رفت پشت رفتن که ما اکود نوش میخرم گفت است با یک روز گفت است که دادا گفت است تو وقتی که لطیفه میگوی قوش قوا اوزا من گوجوش بخنده بینم هم گپی داداش گفت شما بگو وای کردم هم این بچه‌ها چه تو نقشی و های بازی یه روز دیگه اومد گفت که داداش گفت یک تا چی می‌کستم نو این بچه 45 ساله می بچه مایده مکتب خان ایخه مکتب خان با این گفزن خودی که رئیسی این خیلی فهمیدم شما دادا بچه مازش نمی وقتی پاندمی به تولد شدیم چه آخه بچه مکتب خانه گفزن دادا آخه خیلی نمیشه خیلی منه دادا جان یک تا همیشه می‌کستم نه خریدید من مکتبم پشت روام گفت که ولی داداش گفت است که این اکات خالی نپنا این اکات پشت رفتن گیر من اکات نوش میخرم از اون اکات پوش اخیر یک روز بیزار شد است اون داداش گفت است دادا گفت است الان کافش گم توفلی گم این اکات پوش من اکات نوش میگیرم میگه الان شیم کاستم گم این اکات پشت رفتن گیر من اکات نوش میگیرید خب او من کلان شوم مگه دادا من با زن گیرم تید گم زنی اکات گیر من اکات نوش میگیرم میگید گفت این چه کی خنده آور تو یخدان داری میخونتون با بله شباب ساعتای 2 شب من بری نمیری هم پیشش با نه هم تو اگر وای شبم گرم شبم رفته همونجا خو میرم نه من ساعتای 2 شب رفته اول دعا میگیرم خیلی آدمای فربه میدونن گوش کن خلاص گاب یخدامشو دیگه کار یخدان همیشه درش هم یکشوی این طرف با تخم چینده میمونن همیشه تخم مرغ تخم خلاص گاب تخم همیشه چیدگی باین به یک تخم غیر عادی این تخمی یکم ایستادگی اینو کرد ریشش گیرد میمورد میگفت است دویم تخم افتش یا سیب سیاه شده سقل یه بار حمام برود گفت است سیم تخم اینجا ایستادگی وای آبحال یافته استاد همون تخمی نوبتی چی گفت است میبخشتون من کیوی یه مرد دختر با علیمی میداد است علیمین یک روزی آفتابی جغز است دخترم خانه بیو دخترش هم حال عباد داد جان گوش کن من همین روز تو 18 بدر اومدی علیمین دادن تمام امروز آخرین روز یک بانچه پول داده سو اینا برده مادرت بعد یهو گوکی تمام 18 سال گرفتی تمام گویو افتی مادرت بیانو من با اومده گفت است دختر نزدیک مادرش میاد بابا جون دادم گفتن که شما به من گفته باشم که 18 ساله شدم تمام این آخرین الیمنتی ما گرفتگی من اکنون من افتتون رفته گفتنم دکو مادرش چی گفت است میدونی چی گفته تو رفته از پدرت بگوی که پدر نگو امک جان 18 سال پولی دادگیتون با راضی شوید من دختری شما نبودیم گویو افتش آمده من بگو قهرمان جان در برنامه گذشته ما بابتی خانه‌دار شوی شما صحبت کرده بودیم بله
شما که من دوشنبه با آمدید از وای برنامه تا این برنامه دوشنبه بگشتید همونطوری؟ بله نخود که یگان کس با عاشق شده یگان کس خوش نکرده یگان کس تگی چشم نکرده باشید من تای چشم کردگی نه من عاشق شدگی خای حوزه کی وای حوزه گرفته میبیام همین برنامه با برنامه گرفته میبیام این رب خنده تازه حوزه گرفته میبیام حوزه طرفه شاگرد یکی حوزه گرفته میبیام استاد را در حیرت گذارد کنی شاگردی ما یافته است کنی عزیزم کنی اوه انا السلام علیکم انا. مبارک شود انا مبارک عزیزی شود انا عزیزی کمتر پیشتر رو کنی میستم عزیزم انا این کس انا. اسم شریفشان من اینجا بانو خودشان گپ میزنم این کس من اینجا من هر بار که عاشق شدم کو هر بار شعر می‌نویسم نه شعر ایجاد میکنم شعر میبودم این کلام میبود وای میکنم ملیجه بانو شما میدونید که این کس هنرمند هستن خانه بسیار نمیشنن سفرهای هنری میشد هیچی می مالش اوه آواز داشت که ده یگان صحنه چیه یگان بازی میکنید تا برنامه شادانه با دارا البته ما تیار کرده آمده نیه؟ که ما مخصوص برای این برنامه شادانه تیار کرده آمده کنی یه بار بینیم دوستان عزیز و ارجمند دویتی قهرمان و منیژه یک واقعیت از آیله آیله. برم مردک جون ها زنه؟ دادا جونش ها زنه؟ دیگه کیویتانس رفتم از مغازه پرافزول دوزی 7 سال پیش 7 سال پیش بله همون الان توی برده بودیم همون می بله خب بیا یک رویم شما رفتیم. فهمیم چی چیگه السلام علیکم السلام علیکم این کیویتانس 7 سال پیش ما همین کلینه آوردگی بودیم توفلی تعمیر باوردی تعمیر آورده بودیم همون وای کیویتانس بوده این وای بعد از 2 روز در ایتان زنک جان همین چی گم حاضی همین سندی سال بنیا کنیم اگر من مثال شما خوش رو تر گزه کنی مردک جون لبای همین شما مرا دیده چند ساله منو میکنی اوه شما به چند سال گونه همین طرز راست چگین راست چه میگم طرز گوزنیتان 15-16 ساله واه راه رویتان 20-25 ساله اوه وای رحمت وای موی سرتان 18-19 ساله وای نگاهتان 12-13 ساله رحمت مردک جون شما مرا اینقدر جوان کردی عزیزم همون رقم هایی که من گفتم کو همش جمع کن سنی سالت میبرم دوستان عزیز و ارجمند تماشاگران گرامی قدر امروز مهمان برنامه شادانه امروزه ما هنرمند تئاتر دولتی درامای روسی به نام مایکوفسکی یک قدم شاهنظرف یک قسنگ بزنیم تماشاگران عزیز و ارجمند شما البته این قدم را شناختید این نفر هنرمند می باشند که ما و شما طریق نمایشنامه ها طریق شما رولیک‌های رکلامی بودید یا نه؟ بودید. رولیک‌های رکلامی که طریق تلویزیون ها نمایش میدن هر کی ما و شما این نفر رو میشناسیم و خوشبختانه این نفر امروز خواهش ما رو به زمین نگذاشتند و قدم رنج کردند. اگه این قدم شما رو خوش آمدید میگیم. برنامه شادانه برنامه حجوی است. خب من شما رو میدونم که یک لطیفه دانی بهترین هم هستید. این عنوان فقط شما به من دادید و هر یک هنرمندی که به برنامه ما میآید قدم رنج کرده اول از لطیفه آغاز میکند خب یک لطیفه کوتاه که بهترین از شما سپس ما باز قوت میدیم ده مرحبا تشکر بقیم جان لیکن درستی گپ شاید که همه چیز توانم در صحنه ولیکن همین لطیفه گویی را هیچی مثلا یاد نگرفتم چخلی که مثلا من لذت میبرم از لطیفه گویی های قهرمان شما ولی در هر صورت کوشش میکنم اوه کوشش میکنم مردم افندی شاید که حاضر همین دوست ما مولانا اگر حاضر تماشا کنم میدوند که من کدام لطیفه را میگویم باز گفتن امانم که در برنامه گذشته مولانا بانو در جای شما نشستگی بودن افندی فکر کنون میرود بعد بالای یک کپروک میستد و به فکر فرو میرود آب نگاه کرده آب فرو بالای کپروک ده میستد بعد یکی فکر ده میرود بعد یکی دستش میگیرد و سرش خوریده فکر میکند که همسایه‌اش میبیاد میگذاره میگه افندی تینجی است میگه هو چی میگه شما بالای کپروک ایستاده سرتون میخورید افندی نگاه میکند بعد میگه چی
болои сарам баистаму купрука хорам. Ана як латифаи дига ба ёдам омад, ину қадар хандаовар нест, вале дутта ҳамсоя занак штагиан. Ба якташ мегӯяд ҳамсояам сакич хӯйдан. ҳамин бачаатона камакак ҷанг кунед намешавад. Мегӯяд чаро? Мегӯяд охир ҳамин фақат шабгардӣ мекунад, шаб мегардад, ҳама ҳамсояи дигар мегӯяд ту аз куҷо медонӣ ки бачаи ман шабгард аст? Мегӯяд охир ҳамин духтари бечораи ман ҳар рӯз мегӯяд дискотека меравад, мегӯяд ҳар рӯз ҳамин ҳамсояамон ҳамуҷа. хонаи як ҳамсоя телефон мешавад, нисфи шаб мебардорад ки овози магнитофонтона паст кунед овозтона. ва одам чӣ мегӯяд? маъқул набошад кӯчида равед. мо кӯчида рафтем, аз дигар кӯча телефон гирифтем. хуб, мо инҷа блиц саволҳо дорем, кӯтоҳ ҳаракат мекунем ба ин саволҳои худ аз шумо посух гирифта бошем. посухҳоям бояд ки кӯтоҳ ва чӣ гӯям хандаовар бошад, боз беҳтар мешавад. шумо омода ҳастед? хуб, бале. давраи мактабхонӣ дар хотиратон ҳаст? бале. оё ягон маротиба директори мактаб ба хонатон рафтааст? зиёд. чӣ шумо шух будед? дуздӣ кардем. хӯроки дӯстдоштаатон аз хӯрдиатон то ба имрӯз? карами дамкардагӣ, дам мегӯянд? дамлама? карамие ки яъне каме бирён мекунанд, баъд таф баъдамун. фақат карам аст унҷо? бале, фақат карам, бегӯшт. мардаки хуб будааст. Karamzirvon. туям ёдгир, оила нав ташкил карда шуди, гӯшт лозим не унҷо. хуб, саволи навбатӣ. вақте ба ҳуҷраи шустушӯй медоред, оё суруд замзама мекунед шумо? ҳатман. кадом суруд? биё ки зулфи каҷу ана ҳамон ба қардатон авоз калом мешавад. хуб, боре шудааст ки дар кисатон пул несту шумо худатонро худи пулатон бисёр барин нишон дода бошед? зиёд. мо ҳунармандо аслан намехелем. ҳамаамон намехелем. дар сафари ҳунарӣ оё бо ягон нафар ҳунарманд ҷанҷол кардаед шумо? дар сафари ҳунарӣ не. хуб, вақте шарм мекунед сурх мешавед шумо? зард мешавам. зард мешавед? намедонам аз барои чӣ зард мешавам. шояд хунам зард. баъзе одам сурх мешавад, шумо зард мешавед. мана қаҳрамон бутун сиёҳ мешавад агар шарм кунад. хуб, акин як қадам. барномаи мо барномаи чӣ тавре ки гуфтем ҳаҷвӣ аст ва он воқеаҳое ки хоҳ дар сафари ҳунарӣ ё дар театри шумо ҳар рӯз масалан гирем, ман медонам ки дар театри шумо бе якон воқеаи як олиҷаноб намегузарад. машқи шумо да, машқатон, репетитсия, машқҳои ҳамун хондани рӯи миззи. хулас чие ки аз театри шумо аз сафари ҳунарӣ аст ё ин ки намоишнома аст, як воқеи аҷоиби хандаоварро нақл кунед барои мо. бошад. воқеан муқимҷон дуруст қайд кардед. зиёд мешаванд лаҳзаҳое ки воқеан интизораш намешавию, вале дучор меоянд ва зиёдтараш дар сафарҳои ҳунарӣ. ин як 15 сол пеш буд. бо намоишномаи исмоили сомонӣ мо сафар доштем ба вилояти Сух. баъд рафтем хулоса ба он намоишномае ки хеле калон ҳаҷм буд, хеле устодони бузург, устодони яъне мардумӣ иштирок кардам ва ман унҷа устод шодравон Фаррух Қосимов коргардонаш буд ва бисёр ҳам декоратсияи хеле калон дошт. азиме дошт. хоб исмоили сомонӣ дигар масалан аз ду тарафи амон декоратсия шерҳои калони бутафорӣ буданд. қариб ки ҳаҷмашон масалан ҳами дута шери ки дар майдон ҳастанд, дар майдони исмоили сомонӣ қариб ки ҳаҷмашон ҳамин қадар, вале бутафорӣ буданд. ҳамина гирифта бурдетон шумо? ҳамона гирифтан, на ҳамаи декоратсия гирифтан, ҳамонаҳое бурдан. хулоса гап, ман унҷа як нақш бозӣ кардам, нақши оммавӣ. як лаҳза хизматгор мешудам, шамшир мебаровардам, як лаҳза хӯрок медаровардам, як лаҳза ҳами хеле оммавӣ ба. ба хулоса унҷа як декоратсияи калон буд, масалан баромади мо аз он тараф буд, баъд қариб як 2.5 метр зинапоя буд. инҷа тахти шоҳӣ, падари исмоили сомонӣ дами марг аст, инҷа вузаро, тамоми вазирону яъне олимони дарбор истодагиам ва вақте ки саҳнае буд ки вақте ки падари Исмоил дами марг тоҷро ба Исмоили Сомонӣ месупорад, яъне ки бисёр ҳам саҳнаи
چی میگن جذاب و هیجان آور و همه در اضطرابند. بعد از بالا موسیقی میشود میگه که تاج را فرارید و من یک لباسی خیلی هم خنده آور داشتم مثل توتی بود سبز زرد سرخ هر خیلی یک لباسی خودشان مسخره بود مثل مسخره باز بود و همون روز برای کارمندان حکومت دپوتات‌های ولایت سوخت ما این نمایشنامه بازی کردیم و من با همون یعنی تصور میکنید بلندی 2.5 متر زینه پایه اینجا تمامی هنرمندان انتظار آمدن موسیقی مخصوص و من در یک بالشچه و اونجا تاج اسماعیل سامانی است همون داشته آمدم میخواد با یک وقار با یک قامت راست کرده موسیقیتی آمده ایستادم بعد یکی پام غلطی زد بر یک سوراخی زد اونجا همون شعری که 2 شعری که از اینجا بردن نادرست ماندگیان مثلا از این طرفش چی ماندگی نه پایا نموندن فقط مابین خلاص من پایا زیر کردم همون شعر همین خیلی زیر کردم که پایم رفت شعر همین خیلی برداشت من غلطیدم خودم برداشتن نمیتونم اکو این خیلی خواستم گفتم که دیگرش دستم زدم شعر دیگر با که این شعرم بالا شد این شعرم غلطید خلاصه تمام دکوراسیا بالای من چپا شد ولی بسیار وای بود چی میگم پام لط خورد ولی همین خیلی یک لحظه خنده آور بود اول تمام زال خندید تمام زال با آوازی بلند خندیدن خب یک بلا کردیم البته نمایشنامه را شما دوام دادید با اونجا دوام دادن از کجا تمام دکوراسیا باید از نو مونن مردم قرصک میزنن و یک 10 minut مثلا اونجا کارگرای صحنه آمدن جابجا کردن مرا برو آوردن من همین لنگیده رفتم پشت کلیسه و اونجا خیلی از درس خلاصه گپ رفت یک بلا قرصک قط نمیشود بعد اکو با لحظه دیگر نقشه من بازی میکنم شمشیر به فکرم میبرو آوردم اونجا یک خدمتگاری دربار با این دفعه که همون با همین یک صحنه جدی همین برو آمدم که همون تماشابین مرا دید با کف میکوبند با خنده بعد این دفعه صحنه یک چند صحنه مایده داشت بعد دیگر نبرو آمدم گفتم من نمیبرایم خب واقعه های بسیار عجایب است و من بسیار میخواستم که درباره یک مرد قبول دکتر با من است قبول دکتر میبید دکتر جان السلام علیکم و علیکم من هر شب خواب میبینم چی خواب میبینید موشهای خانه من فوتبال بازی میکنن نه خیلی باز 24 روز باز خیلی است من حاضر شما به چی میکنم یک چیکارسو اینجا کمتر دورو من از همین دورم من آمد نگرید از همین بیگاش ما خوردن گرید ساز شده میروید و دوره میگرد رحمت بودست برو آمده است گشته با آمده است همین شب نخورم چی با این شب فینال افتاد عجایب حتما درباره دکترها لطیفه‌های خیلی زیادی هست درباره دکترها اگر نگاه کنید از همون دکتری که در یاری تجلیل میگردد تا با دکتری که جراحی میکند لطیفه‌ها خیلی زیاد هستند یک بار یک دکتر که تیوا خوردم دکتر میگه که دیگه شما کسب نداریتون شما دیگه کسبای گپ نمیزنید چی با فقط دکترای گپ میزنیدتون آخر من گفتم دوستم شما هم مردم به صحت سلامتی میخواید ما هم همین خیر خب مرحمت قهرمان جان یکم لطیفه بهترینش ما نقل کنید یک بچه امکتا اوموسو خب من نگاه نکن خلق نگاه سونی داداش گفته است که بچه‌ام گفته است امروز کدام حرف یاد گرفتی و پسرم گفته است که حرف دی کنی گفته است همین حرف دی و همین 3 تا کلمه گوچه یا گفته 3 تا کلمه سونی پسرم گفته است که دادا گفته است 10 سامان دهید گفته است فقط پول گام زنی در بازار پنجشنبه بازار گشت و گذار میکرد و نگاه میکند که همونجا بازی‌های برنوک لاتو هست همین خیلی تازه میکنی بای میکنی خیلی گفته است یک بار بختم از هنجام همین یک تا 5 سوم میگیرد این خیلی تازه میکنه که 100,000 سامان 100,000 وای مرد این با سپورید است یک سوم که پول گفته است اینا حاضر خونه برام شوهرم خودش حاضر نه بکه این فقط برآمدگی 100,000 بریدم گم آخر سندش نمورد شادی مرد نشود رفت است نزد دکتری همون ناظری و چی دکتری منطقویشون اکینی قدم یک بار خودتون رفته فهمونید زورو که بعد سونین ما پول نشون دیدم وای مایلش بود از دکتر خونی و زنک به بیاد السلام علیکم شما نازم یک درست هستید
саломатиҳо чутор корон ҳазми акаҷон як савол агар як бора борон бораду боли саратон 50 сомонаҳо ҳафта чӣ кор мекунед ай марде ки бемор ку вай ҳай чӣ кор мекунам ҳайрон мешавам ягон самолёт боло ба ягон чӣ шуда бошад мегӯям агар рафту 100,000 сомон болои ҳамин рӯи ҳавлитон ба гум бурри кара афтаду соҳиб надошта бошад чӣ кор мекунед гӯед ҳай чӣ кор мекунам шумо бимедиям гӯ духтур мурдааст илоҳи ягон нафар табиб илоҳо бемор нашаванд танҳо ҳамин бемороне ки мераванд фақат сиҳат саломатӣ бахшанд чӣ гуфтед вақти қимати худодарӣ надошта аламин як гӯем таклифи моя рад накардед мо сарамо ба осмон расид гумон мекунам ки дар барномаи оянда низ мо бо ҳамроҳи шумо вохӯрда меистем чун шумо ҳунарманд ҳастед дар шахсияти шумо ба тамоми ҳунармандони театри Маяковский ман саломи гарму оташини барномаи шодона ва кормандони телевизиони Сафинаро мерасонам. тамошобинони азизо арҷманд ҳар як нафаре ки ин лаҳза моро тамошо кард ман боварии комил дорам ки каме бошад ҳам як аз масъалаҳои рӯзмарраи зиндагӣ дур шуд. ман ба ҳамаи шумоён арзи сипоси худро мерасонам ва гуфтанӣ ҳастам ки бо барномаҳои телевизиони Сафина бимонед. ханда карданро фаромӯш накунед зеро ханда барои инсон як доруи беҳтарин аст. хайр азизон то барномаҳои дигар.